بلوچ یکجہتی کمیٹی ءُ بیگواہیں مردمانی کہولانی موقف ءَ کہ علی رضا ولد رسول بخش ءُ بشیر احمد ولد غلام محمد ءَ کوئٹہ ءِ دمگ بروری بائی پاس ءَ چہ زور بیگواہ کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ پاکستان فورسز ءَ متعلقہ مردمانی لوگ ءَ زور پترتگ ءُ چادر چار دیوالی پادمال کتگ۔ اے درگت ءَ کہول ءِ مردماں سریاب روڈ ءُ بروری روڈ زہرشانی درشان کتگ ءُ روڈ بلاک کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءُ بیگواہیں مردمانی کہولانی موقف ءَ کہ علی رضا ولد رسول بخش ءُ بشیر احمد ولد غلام محمد ءَ کوئٹہ ءِ دمگ بروری بائی پاس ءَ چہ زور بیگواہ کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ پاکستان فورسز ءَ متعلقہ مردمانی لوگ ءَ زور پترتگ ءُ چادر چار دیوالی پادمال کتگ۔ اے درگت ءَ کہول ءِ مردماں سریاب روڈ ءُ بروری روڈ زہرشانی درشان کتگ ءُ روڈ بلاک کتگ۔